السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آداب عرض۔ تول بخیر اٹ۔ آداب عرض۔ تول بخیر اٹ، انت حال جوان مسنورے؟ گل محمد، ای تو بنگٹ کہ نی بیمار مسنس؟ اوہ، لاکب کی بیمار مریو۔ بیمار تو دا خیرات آ پولیس والا مسنے۔ انت مسنے نے؟ او بی بی جی، بس مچٹ زکام مسوسٹ۔ خوشبو بی بی بیمار امر مفک۔ دے آن دے روز پڑی ٹی کے درکک سٹک۔ چھڑا ایٹ آتا دنتان آتے حساب ءِ کیکک۔ ہاں، نی تینٹ پا دادے بیمار مفے نن مرے، ہمو انت پارے تہ مرگ ئنا بیماری۔ بکواس کپہ۔ نے تے کس اس ہیت کرے؟ تینا مون شروع اس، بائے تینا تو۔ بائے تینا بند تو، کرنچ گونی۔ دا پڑی نا انت چکر ءِ؟ کنے سمجھ بننگ ٹی if. Madam, دکے عید بننگ ٹی ءِ۔ اوور ٹائم خلیک کائک۔ او بابا، نما ہیت آتے ہچ پہہ مننگ ٹی افٹ۔ پڑی آ کائک، کمیشن ہلیک، دکے ایٹ سودا کیک۔ او تو دانا مطلب دادے کہ دا عید آ ننے جوانو عیدی اس قربانی کہ ملوئے۔ او بی بی جی، نم حکم کبو، ای پورا کھر ہنداڑے نما خذمت اٹ اتیوہ، تینکہ ایٹ اس جوانو گچین کبو۔ او رمضان، نی و گل خان اسہ کمرہ ٹی رہینگرے نا؟ جیو بی بی، خیرو۔ بی بی صاحبہ، خیر محمد، خیرو نا پن آ تو زیب کپک۔ او معاف کیس، غلطی مس کنے آن۔ ای دا پاننگ خواہوہ کہ نم اسہ جاگہ رہینگنگ ٹی ارے؟ اصل ٹی بیگم صاحبہ دادے کہ ای تنیا پسند ءُ بندغ اسے اٹ۔ تو ٹھیک ءِ، نم کمرہ نا پورا کرایہ ایتبو، بے شک نم تنیا رہینگبو۔ انت؟ انت مقصد؟ یعنی دافتا نیم نیم کرایہ او کنا پورا؟ تو ہندا خاطرا پاوہ کہ نا زی آ بوجھ مف۔ ایلم جان، کنے آن ہچو تکلیف اس انشاءاللہ رسینگپرو نمے۔ نن کل ایلم امر رہینگنہ۔ بس، بلیڈر مونی، دا تو اللہ جوان سما تموئی۔ بس، پولیس، کنے آزمائفبو اسہ وارس۔ آزمائفنگ نا انت ضرورت ءِ؟ داگہ تنیا رہینگنگ خواہک تو ای نے پین جاگہ سے شان تیوہ۔ نہ، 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 بی بی صاحبہ، ہچو مسئلہ اس if. Madam, نم حکم کبو، نن تینا کمرہ ٹی جاگہ ایتنہ تہ۔ نہ بی بی، ننے ہچو اعتراض اس اف۔ امر خیر محمد؟ بالکل، بالکل۔ ہنداڑے کنتو اوار کمرہ ٹی مروئی۔ ہاں، دا تو بھاز جوان مس۔ نی کنا مچا بوجھ ءِ ہرفس۔ دا کرایہ دار اینو آن پد نے تو نا کمرہ ٹی رہینگوئی۔ داسہ کنے اجازت۔ میڈم، توسس خذمت اس، چا، بسکوٹ اس، بوتل اس تسن ننے۔ مہربانی، مہربانی۔ پین ٹائم اس ای نما چائے کنیوہ۔ داسہ کنے اجازت۔ گڑا اللہ نگہبان۔ بر، بر، تہٹی بر، بر۔ خیال، خیال، دانگ خن تے تینا ڈمپل کپہ، نا جاگہ ایدے۔ اے جاگہ اس خنانو ٹی۔ بر۔ بر۔ داسہ کنا ہیت ءِ جوانی اٹ خفتو۔ دا کمرہ ءِ، اگر دا کمرہ ٹی نی جوانی کریس تو نن اوار مرون، نہ تو ٹاٹا بائے بائے۔ ایلم جان، ای نے مالو پاریٹ، ای اسہ غریب و مسکین و بندغ اسٹ، نمے انشاءاللہ کنے آن ہچو شکایت اس مفرو ایلم کنا۔ ہاں، بس تو گڑا نی کنا رازدار مروس۔ رازدار؟ مطلب؟ مطلب دا چٹھی ءِ تینا زیبا نا پن آ لکھوہ۔ چٹھی زیبا؟ دانا مطلب دادے چٹھی ذرا سیاں چکے نام لکھے تے، حال میرا دل کا تمام لکھے دے۔ ہندن نے؟ یار، نی تو بھاز سمجھدارو بندغ اسے اس، بھاز ہشارو بندغ اسے اس، امر زو پہہ مسس۔ دا پا کنے وخت اس است بٹینس۔ توبہ، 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 توبہ۔ یا اللہ کرے معاف کے۔ او ایلم دنو ہیت کپہ دا گناہ ءِ۔ دنو کاریم ای زندگی ٹی کتنٹ، قرآن ءِ تینا منے۔ بھاز جوان کریس۔ عالم بے حال مروس۔ گلی تیٹی کاغذ مچ کروس، ہندا چناک پوڈ اٹ خلور نے۔ لا بابا۔ ہلنت، ای تو مفت اٹ پاسنگاٹ۔ ولی نی مفت اٹ امر پاسنگاس؟ بس یار، نی الے دا ہیت آتے۔ کنا برام مس، کنا وزیر نی مروس۔ وزیر؟ آن مطلب؟ ہو یار، بادشاہ تو وزیر اس مریک نا۔ انت پاریس؟ داسکان نا برام متنے؟ یار کنا ہرا عمر ءِ، دا عمر ءِ برام کننگ نا، داسہ نی ہرک خوشبو بی بی داسکان ءِ برام کتنے۔ جان، جان، داسہ پہہ مسٹ۔ مچے ہستے، ہستے، نے خبر اف دا دیوال تے ہم خف ارے۔ دن مف کہ ہندا ہیت آتے خوشبو بی بی نا خف تے آ سر کرور۔ بس الے دا ہیت آتے، اچھا۔ ایلو ہیت آتے ولدا پاوہ۔ اچھا، دیوال تا پد ہم بندغ آک سلوک۔ یار داسہ نی تینے سادہ کپہ تینے۔ دز، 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 دز۔ اوئے لمہ جان، دا انت اس تما؟ چپس تمی یار۔ ایو چپ، چپ۔ خیری آ نا، دا بولو آنبار کہ ارے دیوال آتا زی آ بول خلنگ ٹی اس۔ خیری آ نا، چاوہ کہ خوشبو بی بی تو کاریم اس ارے نے، ہاں؟ اڑے، اگہ کاریم اس ارے، غتلو مونی کنے پا، ای کاوہ پاوہ تہ۔ او خیرات، کنے اوڑتو ہچو کاریم اس الو۔ کنا پڈ ٹی خل ئس، ای مچے بڑزا شیف مسٹہ۔ چاو کہ پڈ ٹی نا خل تسکہ، غم کپہ۔ کن تو ہندنو جوانو پکی ارے، اگہ ایتفتنے نے، خالی کن تہ ہندنو سارینگ ہما خلیس کہ دا گلی والاک زی آ نا مچ مرورک، حیران مرور کہ دا دیر ءِ۔ خیرات، کنے پکی نا ضرورت اف۔ ای ہندن ورزش کیوہ، بڑزا شیف کیوہ، تینے کنا تکلیف مون مریکک۔ ولے دا پا کہ نے انت تکلیف اس اسکا دا نیم ننا داڑے تولوک اس؟ بس ای دراصل دادے کہ بس ای پیشن پیش تماٹ حویلی ٹی، ای پاریٹ مچے ہنداڑے لیٹو استار آتے حساب کیو، نوا کہ تغ برے کنے۔ او خیرات، نے تغ والا گولی چٹوہ، سہب اسکا ہندن خاچوس دن آرام کروسہ گنوک۔ بس بس، ضرورت اف نا گولی نا، گولی ایتوس کنے گڑا جوان تنگان ہنوٹ۔ نی چاو کہ گولی بھاز کنگنس، ہاں؟ ہندا خاطر آ ہندن اس دنکہ مولی ءِ یخ خلے، کنے ضرورت اف گولی تا ہو۔ خیرات کنا بلغان، نی ہنداڑے تول، استار آتے حساب کہ، ای ہناٹک تول ہنداڑے۔ او خانہ نیک چنپس تمے یا نا موخ کنن پرغاس۔ اینو اسکان ای خوشبو بی بی ءِ دن مونجا خنتنٹ۔ خبر اف انت سوچ خلکک۔ چاوہ کہ اودے سہارا نا ضرورت ءِ۔ بس ای اودے دا سہارا ایتوٹ انشاءاللہ۔ خیر محمد، یا اللہ کنا است ئنا مراد آتے پورا کیس۔ ہر کنڈ آ شیطان آک تمانو۔ او خیر، انت اس پٹنگ ٹی اس دن پریشان سلوک اس؟ ہاں؟ نہ، نہ، دنو ہچو ہیت اس افک۔ ارے پریشان اس، خیر ءِ؟ گڑاس نا گم مسنے تو پا۔ ہاں؟ نہ، نہ، ہچ اس نہ۔ بس ہندن۔ گڑاس نا گم مسنے تو کنے پا، مسئلہ نا حل کیوہ۔ ہچو مسئلہ اس اف یار۔ نم پولیس والا کہ ارے اسہ بہانہ اس خوارے۔ ہیت اس مرے بس پولیس والاک تینے سر کیرہ۔ ہن بھائی، کاریم ءِ تینا کر۔ او پولیس والا تا کاریم ہندادے کہ مخلوق نا مسئلہ غاتے حل کے، پریشانی تے ختم کے۔ پہہ مسوسہ؟ بیزار ءِ نمے آن۔ نما نہ سنگتی جوانے نہ دشمنی۔ ہن بھائی، ہن تینا کاریم ءِ کرک۔ او ای تو کاوہ، ولے نی دا پا کہ نی داسکان تینا کاریم آن ہنتنس، پہہ مسوس؟ ای کاو یا ہنپر، نی ہن تینا کاریم ءِ کر، ہو۔ خیر، ای تو کاوہ، ولے دا پاو نے کہ نن ہیت ءِ ہندن کشنہ کہ کس ءِ سما ہم تمپک، پہہ مسوسہ؟ ہندا خاطرا تو نن نے تو فری مفنہ۔ او بکواس کپہ، ای ہرا کنے تو فری it, پہہ مسوسہ؟ سدھا مرک۔ سدھا it, block Muni. خیر اینو مون نا کٹورہ آنبار اڑے۔ تینا مون ءِ ہر، دنکہ کساب نا دکان اٹ سو ٹنگے۔ خیر ءِ، وا اینو انتئے چھٹی کرینس؟ ہچو چکر اس اف، بس ہندن۔ نے آ خیر ءِ؟ کنے تو چکر اس لگنگ ءِ، دا پا کہ وا انت مروڑ اس ہلنگے نے۔ او خیر ءِ بھائی، دا کنے پا ای دفتر آ کاو یا ہنپر، ہاں؟ کنا مرضی۔ ای نے آن ارفیٹ کہ نی اینو انتئے وختی بسونس؟ ولے خیرو اسہ ہیت اس پاو نے۔ نی اخس کہ کنڈ ءِ تینا خلنگ کیسہ خل، ولے ہچ اس مفروئے۔ پہہ مسوس کنا یار؟ دانا مطلب دادے کہ دام برام نا چکر اٹی ءِ۔ ولے خوشبو بی بی نا برام مس تو کن تو مریک، انتئے کہ خوشبو بی بی کنے دوست تخک۔ دراصل نی دن کرک، دا کل بسکوٹ آتیان ارا ارا ڈبہ داڑے پیک کر۔ او ایفتیان بھی تخ اسٹ تہ۔ ہندا ارا پیکٹ باقر خانی نا بھی تے کنے۔ پین حکم کبو، ای نما پین انت خذمت ءِ کننگ کیوہ؟ انت مطلب؟ ای پہہ متوٹ۔ مطلب دادے کہ نما خذمت کننگ ٹی کنے فخر محسوس مریک۔ اے خیرات انگا کنا گنوک دیر ءِ سنگت خیرو، خامخا نا تخت ءِ خننگ ٹی۔ نا تخت خو ای اٹ، انت خیال ءِ نا گڑا؟ مچہ دانگ وا۔ امر لگا کنا ارادہ؟ کنا یار، انت سوچنگ ٹی اس؟ او، انتئے مگہ کنا سوچنگ آ پابندی لگوک ءِ؟ ای سوچنگ کپرہ؟ کنا مطلب دا افک، ای پاوہ کہ عید خڑک بننگ ٹی ءِ، چاوہ کہ ہندا سوچنگ ٹی اس کنا یار۔ او بس ہنداڑتون اوار سوار ای گڑاس سوچاٹ، پہہ مسوسہ؟ اینگو، اینگو نمبل خیرات ءِ، وخت اس دانگ پیری کیک، وخت اس دانگ پیری کیک۔ خبر اف انت سوچنگ ٹی ءِ امبل۔ او کنے جوان سما ءِ کہ او انت سوچنگ ٹی ءِ۔ ولے دا پا خانہ نے، نی انت سوچنگ ٹی اس کنا یار؟ او یار، ای سوچنگ ٹی it کہ عید آ خوشبو ءِ انت ٹیکی اس ایتیو۔ ہندن کہ نی سوچنگ ٹی اس، ہندا وڑ اٹ ای ہم سوچنگ ٹی it کنا یار۔ امر کہ بھاز بیکار ءُ سنگت اسے اس۔ او اسٹ تینا است انا حوالے نے پائک، نی اونا سوچ ہرفسہ، تینا سوچ تے اوار کیسہ، آخر نا پڈ اٹ خل انت ءِ؟ واجہ خیر ءِ، نی وان سوچنگ ٹی اس۔ یار انت مس؟ خلوک آ خراس آنبار ہرنگ ٹی اس۔ ہچ متنے، نی تینا چکر ءِ خل۔ ای تو چکر خلیوہ۔ نی دن کر، داسہ دا کمرہ ءِ خالی کرک۔ ہو۔ کمرہ ءِ خالی کیو؟ کمرہ ٹی گڑاس مہمان مریرہ، اوم خوشبو بی بی نا۔ اے رکشہ نا کیک مچے آستے ہیت کرک، او خیال کیس، او کہ ننا کنڈ دانگ مون تفیس۔ او مسوس ءِ پارہ کہ وہوکا دیر ئنا رفتار و چپ ءِ، کس اس دا پار، کس اس ای پار چپ ءِ۔ او خیال کیس کنے پاپیس۔ ای نے آن سینئر it, پہہ مسوس نہ تینے، ای نے داکان بفیوہ۔ یار ای مگہ نے گڑاس پاریٹ۔ خف تو، ای تو دا کمرہ ءِ ہر حالت اٹ خالی کرفوٹ۔ زور مرے یا زبردستی، انتئے کہ ای خوشبو بی بی کے ارا عید قربانی خواہفینٹ اور اوتے ہنداڑے تفیوہ، جاگہ ایتوہ تا۔ او مروخنی کمال ءِ کیسہ، بندغ آک قربانی کہ حویلی ٹی تفرہ، نی کمرہ ٹی جاگہ ایتس تا۔ آہا، بس افک ہمو بندغ اف۔ او، کنا ہیت ءِ خف تو سعور نا جن۔ خلق آن دا ہیٹ آتے اتنگ ٹی ءُ عیدی تے۔ اگر اوفتا تب خراب مس، انتئے کہ نے معلوم ءِ شار ئنا اور خلق ئنا موسم جتا جتا ءِ، تو ہندا خاطر ای اوفتے کہ ارے کمرہ ٹی جاگہ ایتوہ۔ ارا عیدی نا جاگہ ولدا چار عیدی اودے کروئی تمک۔ جوان، داسہ سما تما کہ دا امبل قربانی نا تحفہ ایتک تہ۔ قربانی نا تحفہ کنا باوہ خنانے۔ بس کہ بائے تینا بند کر۔ باوہ اگہ خنتنے، مار تو خنوئے۔ او سنگت آک، کنے ہم گڑاس تو پابو کہ ای انت ٹیکی سے ایتو تہ۔ خف تو، نی دن ہرسہ کنے دنکہ ککڑ بدنی ٹی ہرے، نی کہ ارے اینو آن پد دا خوشبو بی بی نا عیدی تے دیر و بئے کیس، بس نا کاریم ہندادے کوڑ کریس نن کہ تین کے۔ او ای دیر و بئے کیوہ تہ، او نی لڑت زواکہ پہہ مسوسہ۔ بس۔ زیات ہیت کپہ، ہرا ٹائما کہ دا گمائنگا، گڑا ہیلی کاپٹر اس جوڑ مرو، لخے نما ہندا پرہ غاتے دن خلیسا کرو۔ آہا، بھاز انگا زنجیر آک نی ہم کشکانس۔ واہ یار واہ۔ او ایلم، خف تو، نی ہیت کپہ، پینٹ مونی، نی بغیر ہیت آن جوان اس۔ نن دن کینہ اسہ مشترکہ ءُ تحفہ اس ہلینہ۔ نن کل اودے اوار ایتنہ تہ۔ او مسنے خیرات۔ واہ رے واہ، نلکہ نا ٹوٹی، نی بھاز ہشار متنس، دن مف کہ ہندا تحفہ غاتے تینا پن اٹ ایتوس بی بی ءِ۔ او ایلم، او رکشہ نا کک، مچہ ہوش کر۔ ہر کس تینا کچ آ تحفہ ایتے تہ، اخس کہ تروئی اس تہ۔ داسہ دنکہ ہر کنے ہر، ای تینا تحفہ ءِ مالو آن تیار کریٹ۔ ہاں، خف تو۔ نن دادے کہ ارے بھاز خاموش اس سمجھانہ، ولے دا ننا کل ئنا پیرہ جوڑ مس۔ دا پا کہ انت تحفہ اس تننگ ٹی اس تہ؟ دا پنڈوخ انت اسے تو ایتہ۔ او ایلم، او رکشہ نا کک، مچہ ہوش کر۔ ہر کس تینا کچ آ تحفہ ایتے تہ، اخس کہ تروئی اس تہ۔ داسہ دنکہ ہر کنے ہر، ای تینا تحفہ ءِ مالو آن تیار کریٹ۔ انت مطلب اڑے؟ مطلب دادے، وفا نا شار ٹی اینو خڑینک آتے بہا افک۔ وفا نا شار ٹی اینو خڑینک آکے بہا افک۔ کنا مرض ءِ صنم آن بغیر پین ہچ دوا افک۔ پہہ مسرہ ایلم؟ کانبو سنگتاک، دا خیرات ءِ پہہ مننگ آسان ءُ کاریم اس اف، دا لٹکی ءِ۔ او کان۔ السلام علیکم۔ وعلیکم السلام، انت حال؟ انت حال احوال ءِ؟ خیریت ءِ؟ دانگ دانگ خیرات ای داڑے کٹ۔ نین خیر ءِ، ٹھیک ٹھاک۔ دا پا کہ نی گڑاس تین کہ عید اکن شاپنگ ماپنگ اس کرینس یا ہندن فالتو پیری کننگ اس؟ السلام علیکم۔ وعلیکم السلام، او بابا نمے اللہ تے جی۔ بسم اللہ، بسم اللہ، اللہ تے نمے تولبو۔ میڈم بسنے۔ گل خان نم گڑاس پاننگ ٹی اسرے۔ بی بی جی تو گل خان تو تینا تنیائی نا ذکر ءِ کننگ ٹی اسکہ۔ او تو ٹھیک ءِ، ولے نا دا تختہ گودی دیر ءِ، دا گڑا ءِ تو معلوم کروئی تموئے۔ جی گودی، بس ارے اسٹ اس۔ دا وا کنا سوال نا جواب متو نا۔ گل خان، دانا تختہ گودی دیر ءِ، نے تو معلوم مروئے نا، نے تو تو ذکر ضرور کروئے۔ ای انت پاو میڈم، واقعی اسٹ اس ارے۔ دا تو پک مس کہ گل خان نا تختہ گودی اسٹ اس ارے، ولے دیر ءِ، دا گڑا ءِ معلوم کروئی مریک۔ رمضان، نی امر پولیس والو سے اس؟ نی دا ہم معلوم کننگ کپسہ کہ گل خان نا تختہ گودی دیر اسے؟ او بی بی جی، نم فکر کپبو، رپورٹ درج مس۔ انشاءاللہ ملزم بھاز زو مونا بروئے، پہہ مسوسہ؟ خیرو، مچٹ اس خیال کیس۔ گل خان، رشوت تننگ ءِ تینا است آن کشس، دا بھاز ایماندارو پولیس آفیسر اسے۔ ہیت دادے کہ the case T دا بندغ اسل انصاف کپروئے، انتئے کہ دانا است ئنا ای جوان چاوہ۔ امر؟ انت مطلب؟ ای پہہ متوٹ۔ داڑے کل اسٹ ایلو نا خلاف گواہی تروئی، انتئے کہ کل ئنا دڑد اسٹ ءِ۔ او بھاز زو اسہ ایلو نا خلاف گواہی ترور انشاءاللہ، نی فکر کپہ۔ ہلو۔ دا انت پاننگ ٹی؟ او جوان ءِ خبر تمے تہ، دینا جک جک آن جان تہ چٹک۔ ٹھیک ءِ، ای نمے فون کیوہ، داسہ ڈائری ہُریوہ و نمے نمبر ءِ مون تیوہ۔ کنے اسہ فون نمبر اس کس اسے تروئی ءِ، ای ولدا بریوہ، نما چائے کنیوہ۔ ہاں۔ نی انتئے تینا است نا ہیت آتے اودے پاپیسہ؟ تو نی پاتہ نہ، تاکہ اسٹ آن تو جان چٹے۔ اے بھاز ہوشیار کرینس تینے نہ۔ اے پولیس والا سے اٹ، کنتو ہوشیاری کننگ نا ضرورت اف۔ پہہ مسوسہ؟ یار رمضو جان، نی یک کناک وخت ءِ تینا برباد کننگ ٹی اس۔ ہنک اراغا عید ءِ چنا تو تینا کہ۔ عید ءِ کہ چناک نا انتظار ءِ کننگ ٹی، نی داڑے امک کننگ ٹی اس۔ ہنک۔ اوئے، نی انتئے ہنپیسہ؟ مگہ نا چناک نے اراغان کشانو؟ اللہ نا مہربانی کو کنا زی آ۔ کنا چناک لائق ءُ، کاروبار کیرہ، کنے آزاد کرینو۔ انت اس کہ کیو کنا مرضی ءِ۔ ای بھاز خوش قسمتو بندغ اسے اٹ کہ نی کنے مہر کیسہ۔ نی اریس مہر ئنا لائق۔ نے آن برو بندغ دا دنیا ٹی بھاز کم پیدا مریک، نی بھاز سنجیدہ ءُ بندغ اسے اس۔ ابوئے کنا ساہ کے۔ انت مس؟ داخہ تعریف کپہ، کنے خوشی آن اٹیک مف۔ پرواہ کپہ، وا ہم پن اس نے مروئے کہ خیرو تینا محبت کے قربان مسک۔ کنے دن زو قربان مننگ نا شوق اف۔ ای نے تو خوشبو بی بی زند گدریفنگ خواوہ۔ دا زند ءِ نے تو انجوائے کننگ خواوہ۔ انتئے کہ کنا است ٹی بھاز ارمان آکو، ہراتم کہ نی بریسہ، اسہ خوشبو اس تالان مریک، ہمو وخت آ کنے یقین چاسہ معلوم مریک کہ ای بھاز خوش قسمت ءُ بندغ اسے اٹ۔ ولے نے امر سما اس کہ ای نے تو مہر کیوہ؟ کنے خبر اسکہ کہ نی کنے مہر کیسہ۔ خوشبو بی بی، نی کنا اس، صرف کنا اس۔ اگہ نی کنے ملتوس تو کنے دا زند ئنا ہم ضرورت اف۔ نے شرم بفک؟ معاف کیس، ای تینا خیال ٹی اسٹ۔ تینا خیال ءِ تین تون تخ۔ ای داسہ نا خلاف لکھوہ ایتوہ۔ نہ، نہ، خدا نا پن اٹ دن کپیس، دن کپیس۔ انتئے کہ ای تغ اس خناٹہ، ہندا خاطر آن ای تینا ہوش ٹی الوٹہ، بس کنے معاف کر۔ خیال کیس، they it خنوکا تغ آتا انجام جوان مفک۔ تینا غریبی ءِ کر، اللہ اللہ کر۔ خیال کیس، کس ءِ پاپیس، نا تو پڈ اٹ ہیت سلپک۔ فکر کپہ، ای ہچ اس خنتنٹ۔ یا اللہ، امر کیو؟ حرام کاو۔ ہر وخت خوشبو بی بی کنا مون it break, کنا خیالات آتیٹی بریک۔ یا اللہ، کنے آ رحم کے۔ او بہادر ءِ کتو؟ یارہ بس، نن ہم انتظار ٹی ان۔ ویلڈنگ والا عینک آتے بینانو چنا۔ خیرو نی ہرک کہ امبل بس یا بتنے۔ یارہ بس کاو گڑا گاڈت نا سچی۔ ارے بننگ ٹی ءِ۔ اللہ۔ او انڈی۔ الے، او ای، دا ارانا صفائی کروکا۔ کشبو پیسہ غاتے، داخہ وخت آ نم کنے پیسہ تتنرے۔ اینو پیسہ ہلیوہ، گڑا کاوہ ای۔ او خیرات بیجو، ہرف تینے داکان، نن انتظار کننگ ٹی ان۔ دا تو پاتے کہ اسہ میڈم اس بننگ ننا۔ خاص و وی آئی پی مہمان، ہرف تینے خیرات کے اُنے تین کے۔ لے دس، او بس۔ تاکہ ای پیسہ ہلتنٹ، داکا ہنپرہ۔ امر پیسہ؟ گنوک مسنس، کپی نا جن۔ ای اللہ ءِ تینا منہ ہنک داسہ، ولدا بر تا سلیٹ پیسہ کھوڑ۔ اے بس، کنا پیسہ غاتے ایتبو، گڑا داکا کاوہ۔ تحفہ ہلنگ کن نم تو پیسہ ارے، ولے کنا تنخواہ تننگ کن نم تو پیسہ اف۔ جواب اینے۔ اینا پیسہ اف۔ جواب کریس کنے؟ ہاں۔ دانا انجام بھاز خراب مریک۔ او بھائی، ہیت کنا خف تو، غریب اسے، مسکین اسے، یتیم اسے۔ امر ہنپیسہ نی، ہن داکا۔ تو نم کنے جواب کریرے، ہاں؟ آخری واری پاننگ ٹی it نمے۔ ہاؤ، جواب اینے، ہن گم داکا۔ تو گڑا داف بو۔ او اللہ، نما دا حال ءِ دیر دن کرینے؟ دا اللہ نا عذاب اس بس ننے آ۔ خوشبو، نی کنے اینو امر یات کریس؟ بس ای تولوک اسٹہ، نی کنے بھاز یات بسس۔ ای پاریٹ کہ کاو خنو تہ امر ءِ؟ حال آن بے حال مسٹ، وخت اس کہ صنم ءِ خناٹ، ہر جاگہ ہناٹ، بے موسم آدم ءِ خناٹ۔ واہ، زبردست، نی تو بھاز زبردست شاعر اسے اس۔ ای شاعر اس افٹ، نا خوشبو کنے شاعر اس جوڑ کرینے۔ اراٹ بڑزا خواناٹ ای گمانا، گروک اس شمبل آخا آسمانا۔ پین شعر اس کنا بارو اٹ۔ نی بسس، است ءِ کنا قرار رسینگا۔ کنے زندگی ٹی بہار رسینگا۔ واہ۔ ببو ایکا تولبو انتئے سلوک ارے؟ واہ، امرو شاعری اسے۔ ببو ایکا تولبو انتک سلوک۔ اوہو، کمال، کمال۔ ببو، ببو۔ تولبو داکا انتکہ سلوک ارے؟ ہاں، ای تو ہچ پہہ مفرہ، دا ٹپ ٹی امر مسٹ؟ ابو، دا پیران سری نا عشق بندغ ءِ انت آن انت جوڑ کیک۔ ارے، ای تو جائی ٹپ اسیٹ تولوک اسٹ۔ نہ، نی قالین آ تولوک اسسہ۔ ایلم، نی کنے اسہ ہیت اس پا، داڑے خوشبو بسوسس؟ خوشبو بی بی؟ دا نن نیمہ ٹی داڑے۔ چاوہ کہ خوشبو بی بی نا عشق ٹی گنوک مننگ ٹی اس۔ کنے انت سما اس، داڑے تو کل ماحول آختہ ءِ، کنا انت قصور ءِ؟ خلک دادے۔ ہرتہ جیب آن تینا پرچی کشک او شاعری ءِ کیک۔ ہندن لگک کہ دا خوشبو نا عشق ٹی اسہ کتاب اس نوشتہ کروئے او نن ہنداڑے تولوک مرون، دول آ چاپ خلون۔ ڈم پک تک پک تک تک ڈمبنگ پک تک پک پک تک ڈم پک تک تک پک تک ڈم پک تک پک پک تک تک۔ کمال ءِ، دا کل تا اسہ ایلو تو دز ءُ۔ ہر اسٹ تا کنتو برام کننگ نا سوچنگ ٹی ءِ۔ دا تینا اراتے، چناتے استان درینو۔ دا عید بھی داڑے کننگ خواہرہ۔ کنے تو دا ہچ سمجھ مفسہ۔ دے کائک ولدا شام آن تارمہ بریک کنکن، ٹھپاک مریرہ تازہ نا دو ئنا تخوکا۔ دا است کیرہ ٹکر، دا است کیرہ ٹکر، یاداک نا بروکا۔ دیکھی الینگا ولدا بس شام ہوغفوکا۔ دیکھی الینگا ولدا بس شام ہوغفوکا۔ لمہ جان، خلیفیس ننے، انت مستی، ای پر مرگی ہلکنے شاید۔ بات تینا صفا کرک۔ نم کل تینا است انا ہیت آک پاننگ کپیرے، ایلم کنے معاف کیرے، سچاؤ بندغ اسے۔ او، ولے دا ہمت ننے ٹی if, نی پا امر کین؟ ہندا خاطر ای دا سوچاٹ کہ داڑکہ پال کشنہ، ہر کس نا پن پیش تما، خوشبو اودے مبارک مرے، مبارک۔ او، چالاک، ولے دا پانک دا پال ءِ امر کشون؟ او بابا، او حاجی صاحب، زیادہ ہیت کپہ، کنا دماغ اٹ نا ہیت آک لگنگ ٹی۔ اسل فکر کپہ، دا کل ئنا مون آ پیش تمرہ یار۔ بس بس، زو پا، اڑے کنا است تمنگ ٹی۔ ہاں، داڑکہ اسہ مٹھو اس ہتوئی تمک، رکشہ نا کیک۔ اڑے مٹھو؟ کنا خیال پائک، جند تہ بھلو پنجرہ سے ٹی بند کین، او تینا باٹی اسہ اسٹ آ لفافہ تے کشسا کے۔ تو ٹھیک ہے۔ گڑا ایبو صاف صاف پابو تہ کہ نن رسال بسن، ننے اسٹ ءِ قبول کے، ہراڑے مریک۔ اوہ، دا امر مریک؟ او ایلم، تو گڑا کنا ءِ منو۔ ای سچاؤ بندغ اسے اٹ، ای پائے، وہوک آ تیر ئنا رفتار چپ ءِ، کس اس دا پار، کس اس اے پار چپ ءِ۔ اڑے دا مٹھو ہراکا بروئے تھوپ اس لگنے۔ او کنا کاریم ءِ، فرانسیسی و مٹھو اس ہتوئی تمک۔ او است آتا راز آک ہم چاہک اور ہر گڑا ءِ چاہک۔ اڑے خلق تے خدا، داسہ دو اٹ بے عزت کرفک ننے۔ دا پاکے دا مٹھو دنا ءِ۔ او ایلم نجومی اسے نا ءِ، کرایہ ٹی ایتک تہ ننے۔ یار، او خپا مونی، سفارش مفارش منیک یا نہ؟ مرو خنی، دانا مطلب دادے کہ نی سیریس افیس۔ کمال ءِ، اڑے کنے تغ بفک۔ او نی پاسہ ای سیریس افٹ۔ گڑا انتئے خلیسہ ایلم؟ ہر کس نا قسمت دا فال کل ئنا مون آ پیش تمک۔ ولے دا پا کہ دا فال ءِ امر کشوئے؟ او ایلم، نن کل ئنا پن کے نوشتہ کینہ۔ ہرا اسٹ نا پن ءِ مٹھو پم کشا، خوشبو مبارک مرے، مبارک مرے کنے۔ او نے باوہ۔ اے، دا لفافہ کہ ارا قسم ئنا مرور۔ واہ رمضان جان، نا عقل مٹی و کاریم کننگ ٹی۔ اسہ کنڈان پنک نوشتہ مرور، ایلو کنڈان مبارکبادی مرور۔ ہاں۔ مثلاً دادے کہ گل خان نا پن پیش تمے، او ایلو لفافہ ءِ ہرفے، او خالی مرے، گل خان نا پن برے۔ گڑا؟ ولے دا پا کہ نی دا سہی آن کوشست کننگ ٹی اس۔ او ایلم دن مفروئے۔ او مرو خنی، ہر گڑاس مریک نما مونا مریک انشاءاللہ۔ کنے منظور ءِ، نی تینا پا او مٹھو بوئی۔ ٹھیک ءِ، مجبوری ءِ، کنے منظور ءِ۔ تینا پا او مٹھو رند۔ او ایلم، کنے ہم منظور ءِ۔ داسہ کاو مٹھو ءِ تیوہ، تاکہ دا جنجال آک ہمیشہ ختم مریر۔ بس ٹھیک ءِ، ٹھیک ءِ، مچے خیال کیس، گوجمونی، کنا است ئنا اسہ وال اس بند ءِ۔ شکر الحمدللہ۔ یا تو است ئنا وال ملنگوئے یا ہمیشہ کہ ٹوپ بند مروئے۔ اڑے اللہ امان ایتے۔ ہیلو۔ انت علی کنا مار جوان ارے؟ ما ای جوان اٹ شکر نے بنف۔ نم امر ارے جوان ارے؟ امر نما عید ئنا چھٹیک مسر؟ نئے داسکان متنو، انشاءاللہ اسہ ارا دے ٹی شروع مریرہ۔ عید تو خڑک بننگ ٹی ءِ، نم تینا عید ئنا شاپنگ ءِ کرینرے؟ انشاءاللہ نی تینے بے فکر کہ، ای تینا عید ئنا شاپنگ تے پورا کروٹ۔ صحیح ءِ۔ نم ہراتم کہ اوکا پیش تنگارے، کنے پار ای نما مونا بروٹ۔ جی ہو، انشاءاللہ ای نمے پاوہ۔ خدا حافظ، وا انشاءاللہ ملنہ۔ اے صاحب بہادر۔ اے صاحب خلیپہ، خلیپہ صاحب۔ ہمے دے آ کنے آن غلطی مسک صاحب۔ ہاں، ہاں، پا، نا عرض انت عرض سی؟ صاحب، نمے تو معلوم ءِ صاحب، ای غریبو بندغ اسے اٹ۔ صاحب، دا مہنگائی ٹی صاحب پورتی مننگ مفک۔ او صاحب، کنا چنکو چنکو چنا ءُ صاحب، اوفتا اسکول نا فیس ءِ، دا بجلی نا بل آک ءُ صاحب، اللہ چاہے ای بھاز مجبور اٹ۔ کنا ارا تو ئنا تنخواہ ءِ صاحب نا سنگت آک تننگ ٹی افسہ۔ آخر نی پاننگ ات ماسہ؟ صاحب، کنا ارا تو نا تنخواہ ءِ، ہمو پیسہ غاتے مہربانی کبو ایتبو صاحب۔ نی کنے شریفو بندغ اس لگنگ اس صاحب۔ اللہ نے آباد کے صاحب، مہربانی کرکہ صاحب۔ نا حق ءِ، نا حق بایدے، غریب نا حق غریب ءِ رسینگے۔ نی سلے اسہ منٹ اس، ای کاوہ دا کل ئنا انت پڑتہ لخ کے کچ کپ قلم کیوہ۔ او صاحب نے رب آباد کے۔ دعا کیس۔ ماشاءاللہ۔ شکر اللہ نا درے کہ کنے اسہ زیبا ءُ راہی اس تس۔ او است کنا خوش مس۔ یا اللہ نا شکر ءِ۔ یا اللہ نا شکر ءِ۔ رمضو! ارے بابا دیوت، او نا گندون دشمنی ءِ کپیس، خدا ءِ تینا منیس کپیس۔ کپ، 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 دیر اس، نی دیر اس۔ او خیرونی، او کپیس، ای بھاز مصیبت ٹی تینا برام ءِ کریٹ، انتئے تینا کیسہ ظالم؟ او۔ انت دشمنی نا کنتو؟ ای خیرو، نی انت سمجھاسس کہ خوشبو بی بی نا ارانا گودی مروئے؟ اگہ او کنا متو تو کس اسے نا مفروئے۔ ارے بابا۔ ہائے، ہائے، دا تغ اس ئس۔ ہائے، یا اللہ، شکر ءِ کہ دا تغ اس ئس۔ شکر۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ یا اللہ، شکر ءِ مچے بیس کرے۔ دا خیرو؟ خیرو کنے جوانو بندغ اس لگپک۔ دا کنا بدخواہ سے۔ اے خیرو، انشاءاللہ سوب مرے، ای نا جوان علاج ءِ کیوہ، پہہ مسس؟ یار گلڑ، نی کنے دا پا کہ نی دا ارٹمیکو برام ءِ انتئے کننگ خواسہ؟ یار، ای انت پاو نے، کنا زائیفہ ہمیشہ بیمار ءِ۔ تو او مسکین غریب لاچار نا علاج ءِ انتئے کپیسہ؟ کرفیٹ علاج ءِ تہ، کراچی آ، لاہور آ، اسلام آباد آ، ہر جاگہ دریٹ تہ، ولے اونا علاج متو۔ ای کنا جند کنگال مسٹ۔ ولے اسہ ہیت اس نی پا کہ نی دا ارٹمیکو برام ءِ انتئے کننگ ٹی اس کنا یار؟ کنا تو مجبوری ءِ یار۔ وا انت مجبوری ءِ نے؟ مجبوری دادے کہ کنا زائیفہ کلنگی آ بانگو آنبار ہر دے کڑوشت کڑوشت مغز ءِ کنا کنگنے، بس ہندا خاطر ارٹمیکو برام ءِ کننگ ٹی it. تو دا پا کہ ارٹمیکو برام کے دا کڑکڑا زائیفہ ایلوئے نے؟ بس یار دعا کرک کہ اونا است موم مرے کنے ارٹمیکو برام کے الے بس۔ ای انت دعا کیو، نی کنکے دعا کے کنا ارٹمیکو برام مرے اللہ۔ خیر ءِ، ہلا نی دا چوری تے آنبار تولوک اس، چاوہ کہ اولیکو زائیفہ نا بلغ آتے ہرفیس۔ اوئے بھائی، تینا سنبھال۔ او دے پائی چوری سے اٹ۔ شکر کنے زائیفہ ارے، اُرا ارے، خاندان ارے، انت نا چوری اٹ۔ بکواس کیسہ؟ گڑا انت اس کاٹم آ نا تما کہ ارٹمیکو برام ءِ خواسہ؟ بس ای دا مونجا انگا است ءِ تینا ذرا زندہ کننگ خواوہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ انت مس؟ ہلہ دن مون نا دڑنگوکا کھپی آنبارے۔ او یارو انت مس؟ چاوہ کہ مٹھو والا ملتنے نے کنا یار۔ ایلم مٹھو ملا کنے۔ اسل خڑک وس ملا کنے، ولے افسوس، مٹھو ءِ کنے ہمو سیر خوشبو بی بی دریسس پال کشنگ کی۔ انت؟ خوشبو؟ او، خوشبو۔ داسہ انت مروئی؟ مٹھو ننا بارو اٹ انت انت پاروئے تہ؟ او اسہ ہیت اس با کنے، نا خیال کہ مٹھو ننا بارو اٹ فال کشوئے؟ یرے کنے 100% یقین، بالکل ہندن لگنگ اٹ کنے ہندن مروئے۔ یار، ہیت دادے کہ مٹھوک نے امبار دروغ ہم تو تڑرہ۔ او بابا، دا کنے داسہ معلوم اف، دا تو مٹھو چائے، اونا خدا چائے، مٹھو تینا ہر گڑا کیک نہ، کنا انت کاریم اسے۔ جوان، نی کنے دا پا کہ نی انتئے برام کننگ خواسہ؟ یار، راست ہرفیس ایلم، داسکا کنا برام متنے۔ انت پاریس؟ مطلب دادے کہ خوشبو نا مس۔ مبارک، اللہ شیر شکر کے بائنا، اللہ مبارک، آمین، آمین، آمین۔ پائے، نی بسس تو کنا است ءِ قرار رسینگا۔ کنا زند ٹی اسہ پوسکنو بہار رسینگا۔ شکریہ، شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خوشبو بی بی۔ وعلیکم السلام خوشبو بی بی۔ چاوہ کہ پین کرایہ دار اس ایسس۔ نا نا، دا کنا مار ءِ، دا پیشن ہناسس خواننگ کہ، داسہ ہیت کننگ کہ اراغا بسنے۔ انت مس نے؟ نہ، ہچ متو، ترجات۔ ای نمے آن خوش ہم اریٹ، کنے نمے آ افسوس ہم ارے۔ یا اللہ خیر۔ او گودی، افسوس انت سے نا؟ افسوس کنے دا ہیت ئنا ءِ کہ نم تینے ہم دھوکہ تننگ ٹی ارے و تینا ارا والا تے ہم دھوکہ تننگ ٹی ارے۔ اللہ خیر کے، نن انت دھوکہ اس تسن نے؟ ای فال کشاٹ، نمے کل ءِ آزمائفیٹ، نم کل کنتو دروغ تڑنگ ٹی ارے۔ ولے خوشبو بی بی، کنا ارائی تو۔ نم کل برامی ارے، نما ارائیک جھکو جوڑو اور نم پاننگ ٹی ارے کہ ننا برام متنے۔ ہر کس کہ تینا ارائی آتتو یا تینا چنا تتو دروغ تڑے، او گڑا کس ئنا مفک۔ بی بی، ای تو عیدی اس ہم خواہفینٹ۔ دروازہ ملوک ءِ۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ کنا مار عیدی تیسس؟ ابا، ای پارے کہ بریرے بفیرے عید آ۔ اگہ بفیر نن کل چناک برینے، نخر مخر نا ضرورت افک۔ داسہ پا خیر محمد، عید داڑے کیسہ یا اراغا کاسہ؟ ای ہمین کاوہ عید کننگ کے۔ گل خان، نی انت پاسہ؟ او بی بی، واقعی نن بھاز بھلو رندی اس کننگ ٹی اسنہ۔ خوشبو بی بی، او نما بھاز بھاز مہربانی، نم ننا خن تے ملارے۔ نن داسہ عید تینا چنا تتو کینہ انشاءاللہ، تینا عزیز قریب آتیا کانہ انشاءاللہ۔ نی انت پاسہ یار محمد؟ ای ہچ پننگ کپرہ، انتئے کہ ای داسکا برامی افٹ۔ جوان، گڑا نم تینا عید ءِ ہنداڑے کبو۔ او نم کل تینا تینا بسترہ غاتے ہرفبو، دوبارہ داڑے بننگ نا ہچ ضرورت اف۔ نم کل کنتو دروغ تڑیرے، نم کنے دھوکہ تسرے۔ اسہ ہیت اس یات کیرے کہ دروغ تڑوکا بندغ ءِ ہچ جاگہ عزت اف، نہ اراٹی نہ اراغان پیشن۔ نم کل ہننگ چارے۔ بنگرے، کان کنا مار۔ ولے یار جان، نے آن اسہ خواست اسے، خوشبو بی بی تو ننا سفارش ءِ کہ ننے داکا کشف، ننے ہنداڑے الے۔ ٹھیک ہے، ای کوشست کیوہ، نم تینا عید ئنا تیاری کبو، دا بابت اٹ ولدا ہیت کینہ۔ اللہ مالک یار، انتئے پریشان مریرے۔ نمے کل ءِ کنا کنڈان عید مبارک۔